لجيعان، نهار طبيب نهار جنان، حتى بالبرنوس قرسان، هذه حكايته في سيدي رمضان. رمضان متسمية على اما كي نعطيها بالضبط بحس كل كورة. جربت الياغورت الكل ولا واحد efficace، منهم ليلة 12 ياغورتة. قلت العالم سهل الطبيعة نتاعي، حتى شي ما سهل ولا تعيبة والناس الكل تكرهني. اما ملي جربت فلفل بلعبي بقيت نحس روحي خير، نعدي ربع ساعة بحث حالي والباقي في التواليت. مبرهن علميا، فلفل بر العبيد غني بال cosinus sinus ويفرهد المعدوس. فلفل بر العبيد خير من الياغورت الجديد. يا زين ويجا هبدي الماتش. شنو الماريول اللي لابسو؟ ال finale ما بين ال Club وال Espérance، حتى البلاصة الثانية مضمض المرة هذه. هيا عاد كل شيء للجمعية باهي، هاني نتفرج ونبرو بركاو. ايه يا حسرة كي كان ال coupe باسمك ويعيطولو كاس سيادة رئيس الجمهورية وكنت تصول وتجول في رادس. لا يا بنتي باش تقعد باسمي، زعما شكون من هالقلابس باش يعوضني؟ يا بنتي راهم جوز رجحوني من المشي الرادس، تيش خلاني الأعوام الأخرى كل مرة نبعث واحد في بلاصة. حضرات النظارة الكرام، عمتم مساء شحتم صباحا، مرحبا بكم في هذا النقل المباشر مقابلة القمة الكلاسيكو التونسي، مباراة ديربي العاصمة بين الترجي الرياضي التونسي والنادي الافريقي. جماهير غفيرة تحضر هذه المباراة، قرابة 60,000 متفرج، أجواء متميزة جدا. من غير ما نطول عليكم أعزائي المشاهدين، نخليكم مع أجواء الملعب. أي شكون عنده بياسة خلينا نعملوا قرعة؟ أنا ما عندي كان أوراق بو 50. أي مش لازم يا شباب، اختار سبورت. ترى شنو تولينا نفذلكم؟ باهي باهي، عاود اختار صباع واحد آخر. باهي باهي، سامحني عاود. باهي والله آخر مرة والله. ليه ظاهرة الحكاية هذه ماهيش باش تتفضل. باهي ماذا شكون فيكم الكبير ياخذ الكورة ويختار يطيرها؟ يا عيف قداش عمرك يا اخي؟ انا عمي عمري هكا. هيا يا شباب هز الكورة وخلينا نبداو الماتش. هيا بيه نستناو المساكني ونتوكلوا على ربي، ماك تعرف هذاك ديما يجي الاخراني في الطرح. هاي الاولاد الناس الكل concentrés باهيه، ما نحبش نتحرم من ال prime شي مداني سليم. هاي الاولاد كيما تفاهمنا في l'entraînement، الجي عنده كرة يعديها للمساكني باهي. حكم المباراة يعطي إشارة البداية، شمام يمرر للمساكني، المساكني اش باش يعمل؟ يهز الكرة فضائية لولبية، ليش باش يعمل يا ربي؟ زعما يماركيها اليوم ولا الحلقة الجاية؟ يا المساكني شوت ويزي بلاك فوريخ، نحبك على مستوى عالي جدا. جولاتو جولاتو جولاتو، هدف ولا بالاحلام، كم انت كبير يا ابن الخضراء، والله لو بحت الاصوات، والله لو بحت الاصوات لا الصوت يعلو فوق الصوت. يوسف المساكني. وفي هذه الاونة بالضبط يعلن حكم المباراة عن انتهاء الشوط الاول. النتيجة لازمها تتبدل توا، مش معقول هكا راهو، مش معقول جملة راهو، تراسيلوشي واحد يشرف في ال fédération باش يربح، لازمني ننجح في حاجة في هالبلاد. لا لا مش لازم، أموركم منظمة. شنو تتفاهموا من غير ما تعيطولي؟ لا لا يا سي حمادي، ما تقول هالكلام. انا بيدي توا والله العظيم كنتش نعيط لك باش نشوف شنو هي مطالبك. برجولية، جمهور ترجي يحب على الرباعية السنة. انا نزيدك زوج صلاحيات توا، وبربي شوف لنا حل توا للمساكني هذاك اللي يزيد يمركي. عودة الشوط الثاني حسين المشاهدين، صراحة ما فهمت شيء. هدف التعادل يتسجل في حجرات الملابس، تصبح عند نتيجة هدف مقابل هدف. مش ممكن، مش معقول. عدي الكرة للمساكني، عدي للمساكني. ماذا تفعل سيد الحكم؟ أول مرة في حياتي أعزائي المشاهدين نشوف حكم مباراة يهبط تاكل الملاعبي. ما الذي يحدث أعزائي المشاهدين؟ الجماهير تهبط للميدان. أين أنت يا طارق ذياب وزير الرياضة والشباب؟ لا نريد صراحة مثل هذه المشاهد في مبارياتنا ولا في كورتنا في تونس. سي حمدي، تبكي على حال الكورة في تونس ولا على ال titre؟ انا حال بالله، ترجع عمرها ما كانت مشكلتها تيتروات، اما نبكي على الصفقة اللي هربت عليها 23 مليار. يا سي سليم، نجمش تقول لنا على الانتدابات الجدد اللي باش تعملوهم في الميركاتو الجاي؟ احنا توا في مفاوضات مع الجنان نتاع البارك باي، ان شاء الله تتم الصفقة على خير. ايه جيجا، شكونك انت؟ انا garde matériel بتاع ال Espérance. برا اطلع في الكار مع الجواريت، هاك وليت في ال club توا. ما تشدونيش على الحمرا، ما تشدونيش، روح معاها لخير الدنيا وما على باليش. هي بابا وامي، هي اخويا وصاحبي، هي ال famille. ملا كورة وليت في تونس، اما كي كنا غادي ما كانتش هكا. لا كان هكا واكثر، اما juste ما خليش الشيء هذا يتعدى في التلفزة. يا بنتي بعيد علينا حضارة الكورة، واحنا maximum نا متاع القفص بالزيانة. يحكي وعلى رئيس فنان، عودوا في السياسة رنان، قوقي وبالمناصب فرحان، للي دار عليه زمان، ليلة ياكل ليلة جيعان، نهار طبيب نهار جنان، حتى بالبرنوس قرسان، هذه حكايته في سيدي رمضان.